دولي وندن جا هارديك شو بيتشا دولي وندن جا هارديك شو بيتشا هابي هولي هابي هولي هابي هولي زورا دیا زوم کے لئے زوم کے لئے هابي هولي زوم بوبلت نائی دیچا ناوانا زوم فوٹو کرتا جانا وانا زو هالي وان خيال ايتنا دي جانا وانا سربانا ثري وندن جا هاردي هاردي سبحتشا. آج يا دكانة أفن سيكسو قاني مدي. أبدا خريبوال. سبحان 8 بجے وصل اگدی زوردار دولی وندن سرو چالو ہے یا پرسل مولا بھائی وہ جس پردا زبردست رنگ دار ہے سکاری 9 بجے پر ہوا اور اس پردے میں جو جو تین کھمبے اور سادھارن 5 کلو چکن اشا پردے کی جو بیٹ اپن لاولی ہوتی ہے کہ سروانی جنکون اور یا ٹھکانے اپن اتا تے مست پگی سیلیبریٹ کرتا ہوں आमचा मित्र विक्रम मुटकेकर यांना अतिशय जबरदस्त पद्धतीने हे चिवचिवीत चिकन बनवून या ठिकाणी आणलेला आहे आणि आता आपण त्याचा आस्वाद घेत आहोत आणि आपण एक बॉम्ब मारून आपण या दिलीवंतच्या शुभेच्छा या ठिकाणी सर्वांनी सेलिब्रेट करायचं आहे हॅपी दिलीवंत कॅमेरा फिरवू की अहो तिकडे द्या आता दीपक दादा कडे द्या तिकडून इकडे घेतात आता